ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى ۋەزىيىتىمىز ھەققىدە توختىلىمىز. شۇنداق قىلىپ، ئىسرائىلىيە ئىرانغا ھۇجۇم قىلدى. ئىران دېگىنىمىزنى بىز قانداق چۈشىنىمىز دېسىڭىز، ۋەتەنداش، ئوتتۇرا شەرقنى پاراكەندە قىلىۋاتقان، ئۇزۇندىن باشلاپ پاراكەندە قىلىۋاتقان دۆلەت. پاراكەندە قىلىشتىن مەقسىتى ئامېرىكا بىلەن ئوتتۇرا شەرقتە قارشىلىشىش، ئوتتۇرا شەرقتە ئىسرائىللار بىلەن قارشىلىشىش. ئاخىرى بۇدىن باك يېرىلدى، ۋەتەندىشىم. ئىسرائىلىيە ھۇجۇم بىلەن ئىراننىڭ ھەربىي ئەسلىھەلەر ۋە ئاتوم يادرو قوراللىرى بازىسى ياكى ياساش ئورگانلىرىنىڭ ھەممىسىنى بىت-چىت قىلدى. شۇنداقلا 78 نەپەر گېنېرالۇيۇ، ئۇنىڭدىن باشقا ئاتوم يادرو پەن-تېخنىكا خادىملىرىنى، ئۇلارنى زەربە بەردى ۋە ئۇلارنى تۈگەتتى ئىسرائىلىيە. ئۇرۇش داۋاملىشىۋاتىدۇ، ۋەتەندىشىم. ئەمدى تۈنۈگۈنلەردىن بىز سىلەرگە يەتكۈزگەن ۋاقىتتا شۇنداق دېدۇق. تۇيۇقسىزلا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭدا كېسەل ئالامىتى كۆرۈلدى. ئۆتكەن يىل 7-ئاينىڭ 15-ىدىن باشلاپ بىر نېمە يەسە ياكى قان بېسىمى ئۇ بۇ دېگەندەك گەپ ئىدى. بۇ قېتىمقىسى باشقىچە، مەسىلەن، يۈرەك كېسىلى قوزغالدى، يۈرەك كېسىلى مۇجۇدى دېدى. دېدۇق، شۇنىڭدا بىز نېمە ئۈچۈن بۇنى ئىشەنچ دەرىجىسىگە كۆتەردۇق دېسىڭىز، ۋەتەنداش، رۇسىيە ئىستىخباراتى شۇنداق دېدى، دېدۇق. بۈگۈن جاڭ فېڭشىكو ئەپەندى شۇنداق ماۋزۇ قويۇپتۇ ئېكرانغا. قويغان ماۋزۇسىدا رۇسىيە ئىستىخبارات ئىدارىسى ئاگاھلاندۇرۇش بېرىپ شۇنداق دېدى. يەنى جۇڭگو يېقىن ئارىدا ئالەمشۇمۇل ئۆزگىرىش دەۋرىگە كىرىپ كېلىدۇ، دېدى، دەپ. ئەمدى ئۇنىڭ كېسەل ئالامىتى يا كېسەل بولماسلىقى، بۇنى ئىككىنچى گەپ ياكى ئېغىزغا ئالىدىغان، ئالمايدىغان گەپ دەپمۇ قاراپ ئولتۇرۇڭ، ۋەتەنداش. لېكىن بۇ يەردە رۇسىيە ئېيتىۋاتقان جۇڭگو يېقىندا ئالەمشۇمۇل ئۆزگىرىش دەۋرىگە كىرىدۇ دېگەن ياكى ئۆزگىرىش باسقۇچىغا كىرىدۇ دېگەن بۇ سۆزنىڭ مەنىسى ئىنتايىن ئوچۇق، ۋەتەن. ئىنتايىن ئوچۇقلۇق دەرىجىسى نەدە دېسىڭىز، رۇسىيە بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتى ئادەتتىكى مۇناسىۋەت ئەمەس. رۇسىيە بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتى ئادەتتىكى مۇناسىۋەت ئەمەس دېگىنىمىزدە نېمىنى كۆزدە تۇتىمىز دېسىڭىز، بۇ پارتىيەنى، جۇڭگو كومپارتىيەسىنى قۇرۇپ چىققان دۆلەت رۇسىيە بولشېۋىستىك پارتىيىسى، ۋەتەنداش. 20-ئەسىرنىڭ 1921-يىلىدا ستالىننىڭ ۋەكىلى، شۇنداقلا كومىنتېرننىڭ، ئىككىنچى ئىنتېرناتسىونالنىڭ ۋەكىلى دىمىتروف، فىنلاندىيەلىك ئادەم، شۇ كىشى شاڭخەيگە كېلىپ، جۇڭگو كومپارتىيەسى قۇرۇپ چىققان ئىدى. بۇ تارىخنى ياخشى بىلىسىلەر، ۋەتەنداش. شۇ كۈندىن ھېسابلىغاندا، رۇسىيە بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتى ئىنتايىن چوڭقۇر ۋە ئىنتايىن قويۇق. بولۇپمۇ جۇڭگو بىلەن رۇسىيەنىڭ مۇناسىۋىتى شەرقىي شىمال كەلدى، بولدى، ئۇرۇش قىلدى، مانجۇرىيە تۈگىدى، خىتايغا تاپشۇرۇپ بەردى، خالاس. بىراق رۇسىيە بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتىنىڭ ئەڭ چوڭقۇرلۇق دەرىجىسى مۇستەملىكە ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ رايونى، ۋەتەنداش. مانجۇرىيە ئا تەرەپكە كەتتى، ياپونىيەگە زەربە بەردى، شۇنىڭ بىلەن كەتتى دەيلى. ئۇيغۇرىستان مەسىلىسى رۇسىيەنىڭ ئوتتۇرا ئاسىيادا تۇرۇش، تۇرالماسلىقىغا مۇناسىۋەتلىك مەسىلە، ۋەتەنداش. شۇنداق بولۇپ كەلدى، مۇستەملىكە دەۋرىدىن تاكى يىمىرىلگۈچە. مۇنىڭدىن كېيىن ھەم رۇسىيە شۇنداق قارايدۇ، چۈنكى رۇسىيە ھازىرغىچە جۇڭگو بىلەن بولغان بۇ شىنجاڭغا مۇناسىۋەتلىك، ئۇيغۇرىستانغا مۇناسىۋەتلىك دېلولارنى، ئارخىپلارنى تېخى ئاشكارىلىغىنى يوق، ۋەتەنداش. ھازىر ئەمدى رۇسىيەنىڭ ئاغزىدىن ئاشۇ گەپ چىقىپتۇ، دېمەك، رۇسىيە بىر ئىشنى بىلىدۇ، جۇڭگونىڭ كېلىشى، كېتىشىنى بىلىدۇ، دېدۇق. ئۇنىڭ خۇلاسىسى، يېقىندا جۇڭگودا ئالەمشۇمۇل ئۆزگىرىش يۈز بېرىدۇ دېگەن گېپى ياكى جۇڭگو يېقىندا ئالەمشۇمۇل ئۆزگىرىش باسقۇچىغا كىرىپ كېلىدۇ دېگەن گېپى. رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جۇڭگونىڭ ئەھۋالىنى بەش قولدەك بىلىدۇ، ۋەتەنداش. شۇنداق دېدى دەيلى ئەمدى. ھازىر ئەمدى جۇڭگونىڭ ئىچكى ئەھۋالى نېمە دېسىڭىز، جۇڭگونىڭ ئىچكى ئەھۋالىغا مىسالغا بىر شۇنى ئېلىپ كۆرسىتەيلى ۋەتەنداشلارغا. شى جىنپىڭنىڭ كېسىلى، كىمنىڭ رەئىس بولۇشى، ھەربىي ئەمەلدار بولۇشىنى قويۇپ تۇرايلى. يېقىندا مەن سىلەرگە سۆزلىدىم، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى ماركو روبىيو 277 مىڭ جۇڭگولۇق ئوقۇغۇچىغا بېرىلىدىغان ۋىزىنى ئەمەلدىن قالدۇردى دەپ سىلەرگە سۆزلىگەن ئىدۇق، ۋەتەنداش. بۇ قېتىم ئىككىنچى قېتىملىق سۆھبەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ ئەمەلدىن قالدۇرۇشنى يەنە بىكار قىلىپ، جۇڭگولۇق ئوقۇغۇچىلارنى قارشى ئالىمىز دېگەن سۆزگە ئۆزگەرتتى، ۋەتەنداش. مۇشۇ ئارىلىقتا نېمە ئىش يۈز بېرىپتۇ دېسىڭىز، بۈگۈن كەلدى بۇ ئىش، بۇ ئىش نېمە ئىش يۈز بېرىپتۇ دېسىڭىز، جۇڭگودا 6-ئاينىڭ 10-كۈنى شۇ ۋەقەلەردىن كېيىن رېنمىن رېباۋ بىر پارچە ماقالە ئېلان قىپتۇ. ئۇ ماقالىنىڭ ئىسمى نېمە ئىكەن دېسىڭىز، مۇنداق ئىكەن، ۋەتەنداش. ئۇ ماقالىنىڭ ئىسمى رېنمىن رېباۋ. شۇ ھامان، ئاشۇ ئوقۇغۇچىلارنى ۋىزا بېرىشنى ئەمەلدىن قالدۇرىمىز دېگەندىن كېيىنلا، كەينىدىنلا، ئىككىنچى كۈنى دېسىڭىز بولىدۇ-دە. دۆلەت قانچە ئېچىۋېتىلسە، بىزنىڭ تەرەققىياتىمىزنى شۇنچە ئىلگىرى سۈرىدۇ ماۋزۇلۇق ئىمزالىق ماقالە. بۇ ماقالىنىڭ ئاپتورى رېن جىڭفېي. يەنى بۇ رېن جىڭفېي دېگەن كىشى كىم؟ ئېسىڭلاردا بار. مېڭ ۋەنجۇ دېگەن ئايالنىڭ كانادادا قولغا ئېلىنىپ، 3 يىل تۈرمىدە يېتىپ، كېيىن شى جىنپىڭنىڭ تەلىپى بويىچە قويۇپ بېرىلگەن، 2021-يىلى قويۇپ بېرىلدىغۇ دەيمەن. سابىق پىرېزىدېنت جو بايدېن تۈرمىدىن قويۇپ بەردى. شۇنىڭ دادىسى رېن جىنفېي يازغان ماقالىكى رېنمىن رېباۋدا ئېلان قىپتۇ. بۇ يەردە دۆلەت قانچە ئېچىۋېتىلسە دېگەن سۆزنىڭ مەنىسى نېمە؟ شى جىنپىڭ دېگەن 2012-يىلى ھاكىمىيەت بېشىغا چىقىپ، غەرب بىلەن قارشىلاشتى. ئۇ بازارنى دەستەك قىلىۋالدى. ئىسلاھاتنى دەستەك قىلىۋالدى. ئېچىپ بېرىمەن، ئېچىپ بەرمەيمەن. بازارنى ئامېرىكىغا ئېچىپ بېرىمەن، ئېچىپ بەرمەيمەن. مۇشۇ ئارىلىقتا 12 يىل بۈگۈنگىچە تالاش-تارتىش قىلدى. ھەم ئۆزىگە زىيان سالدى، ھەم ئامېرىكىغا زىيان سالدى دەيلۇق. ۋەتەنداش، دېمەك، ئۇنىڭ مەزمۇنى ئىسلاھات، ئىشىكنى ئېچىۋېتىشتىن ئىبارەت دېڭ شياۋپىڭنىڭ سىياسىتى ۋە تۇتقان يولىغا شى جىنپىڭ قارشى تۇردى دېگەن گەپ. ئەمدىلىكتە بۇ ئوقۇغۇچى مەسىلىسى كەلگەندە ئىنتايىن نازۇك مەسىلە. جۇڭگو ئالدىراپ تېنەپ، بولدى، ئىشىكنى ئېچىۋېتىمىز. بولدى، چوڭقۇرلاشتۇرىمىز، ئىسلاھاتنى چوڭقۇرلاشتۇرىمىز دېگەن يەرگە كەلدى دېگەن گەپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالدىدا قۇيرۇق شىپاڭلاتتى دېگەن گەپ بولدى ۋەتەندە. شۇنداق ئەھۋالدا جۇڭگو ھاكىمىيىتى بۈگۈن شۇ بوسۇغا، شۇ تاپسىغا يېتىپ كەلدىكى، ئۇنىڭ دادىسى، ئاكىسى ياكى قەدىناس دوستى، شېرىن دوستى روسىيە فېدېراتسىيىسى بۈگۈن دېدىكى، پات ئارىدا جۇڭگو بۇ جەمئىيەتتە، جۇڭگو دۆلىتىدە ئالەمشۇمۇل ئۆزگىرىش بولىدۇ، دېدى. باشقا گەپلەرنى قويۇپ تۇرۇپ، روسىيە راست ئېيتىدۇ، چۈنكى رۇس بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى ئىنتايىن قويۇق، شۇ دەرىجىدە بۇ ئىشنى بىلىدۇ، دېگەن گەپ. شۇڭلاشقا نەچچە كۈندىن بېرى سىلەر كېسەل بولۇپ قاپتۇ، 20 كۈن يوقىلاپ كەتتى. جاڭ يۈشيا دېگەن ئۇنى قىلدى، خۇ جىنتاۋ دېگەن بۇنى قىلدى، ھەممە. ئارىلىقتا مەن سىلەرگە يەنە شۇنداق سۆزلىدىم، ۋەتەنداش، نېمە دېدىم؟ جۇڭگو كومپارتىيىسى تارىخىدا، 100 يىللىق تارىخىدا قايسى بىر ئەمەلدارنى بۇ دەرىجىدە ئەيىبلىگەن ۋە قايسى بىر ئەمەلدارغا بۇ دەرىجىدە تەھدىت سالغان ئەھۋال كۆرۈلگەن ئەمەس. ئىشنى تاماملاپ بولۇپلا، پارتىيەگە قارشى گۇرۇھ، ئۇنىڭغا قارشى گۇرۇھ دېگەن سۆز بىلەن تاماملىغان. بۇ قېتىم ۋېن جياباۋ دېدى، بۇنى قانۇنغا تاپشۇرۇش كېرەك، دېدى. رەئىس شى جىنپىڭنى قانۇنغا تاپشۇرۇش كېرەك، دېدى. ئۇنىڭ ئاغزىدىن چىقتى. خۇ جىنتاۋنىڭ ئاغزىدىن يەنە نېمە چىققانتى؟ بۇنى چوڭقۇر تەنقىد قىلىش كېرەك، دېدى. ياكى رەھبەرلىكنى ئۆزگەرتىشىمىز كېرەك، دېدى. شۇنىڭ بىلەن بۈگۈن ئۆزگەردى رەھبەرلىك. ئاخىرقى چەكتە ۋاڭ ياڭ، تۈنۈگۈن سۆزلىدۇق. ئاندىن كېيىن خۇ چۈنخۇا، ئۇنىڭدىن كېيىن ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ، دۆلەتنىڭ رەئىسى بولۇپ جاڭ يۈشيا. بۇلار بەلگىلەندى، مۇشۇ يەرگە كەلدى دېگەن گەپ، ۋەتەنداش. مۇشۇ يەرگە كەلدى دېگەن گەپ. بۇ سىلەرگە يەتكۈزۈۋاتقان ۋەزىيىتىمىزنىڭ بىر جەريانى، يەنى ئاساسلىق جەريانى. ئەمدىلىكتە قىسقا خەۋەرلەرنى بىر ئاڭلىۋېتىڭ، ۋەتەنداش. زېڭ چىڭخۇڭ، جۇڭگو كومپارتىيەسى سابىق سىياسىي بيۇرونىڭ سابىق ئەزاسى. ۋېن جياباۋ، سىياسىي بيۇرونىڭ سابىق ئەزاسى. ۋاڭ ياڭ، ھازىر ھەم دۆلەت رەئىسى بولۇپ تەيىنلەندى دېدى، تېخى ئېلان قىلىنمىدى. سىياسىي بيۇرونىڭ سابىق ئەزاسى. يېرىم كېچىدە شى جىنپىڭنى چۆچۈتۈۋەتتى. ئۇخلاۋاتقان شى جىنپىڭنى چۆچۈتۈۋەتتى. كېسەل كارىۋىتىدا ياخشى ياتقىن دېدى. ئىراننىڭ ئىشلىرىغا ئارىلاشما دېدى. تامام. سۇ شاۋخۇا، 6-ئاينىڭ 14-كۈنى. بۇ يەردە نېمە دېدۇق؟ ھازىر دېدۇقمۇ، دېمىدۇقمۇ؟ ھە، شۇنى دېدۇقمۇ، دېمىدۇقمۇ؟ ئەمدى دەي، دېگەن بولسام يەنە بىر دېيىۋېتەي. يېقىندا روسىيە تەرەپ نېمە دېدى؟ ئوق مەركىزى دۆلەتلەر، مۇشۇ ئىرانغا ھۇجۇم قىلىنغاندىن كېيىن، روسىيە، جۇڭگو، ئىران. ھازىر بۇ ئۇرۇش ھارپىسى دەيلى ياكى ھېلىقى ئۆزگىرىش يۈز بېرىدۇ دېگەن سۆز بىلەن دەيلى، ئاجىز بىر ھالقا بولۇپ قالدى جۇڭگو دېدى. ئوق مەركىزى دۆلەتلەرنىڭ ئىچىدە ئاجىز ھالقا بولۇپ قالدى جۇڭگو دېدى. جۇڭگو ئاجىز ھالقا بولۇپ قالسا، كېيىن ئىراننى سۆرەپ كۆرەمدۇ يوق. ئۇنىڭ كەينىدە روسىيەنىڭ ئۆزىنىمۇ سۆرەپ كۆرەمدۇ يوق. بۇ ئالدىمىزدىكى بىر رېئاللىق دەيلى، ۋەتەنداش. ھازىر شۇڭا جۇڭگو كومپارتىيەسى قورقۇپ چۆچۈپ دېگۈدەك سابىق سىياسىي بيۇرو ئەزالىرى شى جىنپىڭنى ئىزدەپ تېپىپ، ئىراننىڭ ئىشىغا ئارىلاشما. بۇ بىر چۆچۈش دەڭە. ھەم شى جىنپىڭ چۆچۈش، ھەم باشقا جۇڭگونىڭ رەھبەرلىرى، دۆلەت رەھبەرلىرىنىڭ چۆچۈۋاتقانلىقى. ئىراننىڭ ئىشىغا ئارىلاشتىڭ، دېمەك، ئىران قايسى كۈندە قالسا، سەن ھەم شۇ كۈندە قالىسەن. يەنە بىر خەۋەر. نۆۋەتتە ھازىر نەنجىڭ شەھىرىدە زور ۋەقە سادىر بولدى. نەق مەيداندا ساقچىلار جىددىي ھالەت ئېلان قىلدى. بۇ نامايىش خاراكتېرلىك ۋەقەكەن. يەنە مەركىزىي ھۆكۈمەتكە، شى جىنپىڭغا قارشى تۇرۇپ نامايىش قىلىنغانىكەن، ۋەتەندىشىم. ھازىر بۇ نامايىشتا باستۇرۇلۇش ئالدىدا، باستۇرۇلۇش ۋاقتىدا قارشى ساقچىلار بىلەن نامايىشچىلار ئوتتۇرىسىدا قارىمۇ قارشىلىق. ئاندىن كېيىن يەنە بىر خەۋەر، ئارمىيە پات-پاراق. ۋېن جياباۋ شى جىنپىڭنى ئاغدۇرۇشتىن ئىبارەت قەتئىي نىيەتكە كەلدى. زامان ئۆزگەردى. ۋاڭ يىنى تۇتۇپ كەتتى. ئۆتكەندە بىز مىنىستىر ۋاڭ يىنى بىر قېتىم تۇتۇپ كەتتى دېگەن ئىدۇق. ئۇ كېيىنكى خەۋەرلەردە ئىسپاتلانماي قالدى-دە، ۋەتەنداش. ئەمدى بۈگۈنكىسى راستمۇ ياكى ئىسپاتلانغانمۇ نېمە؟ بۇنى كىم دەۋاتىدۇ؟ بىزنىڭ ھېلىقى ئىشەنچلىك ئوبزورچىمىز، شاۋلىن مالىيەسى. تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنى تۇتۇپ كەتتى دېدى. خاڭجۇ شەھىرىدە ئىسيان كۆتۈرۈلدى. يۇقىرىدا نەنجىڭدە، ئەمدى خاڭجۇ شەھىرىدىمۇ ئىسيان كۆتۈرۈلدى دېدى. شاۋلىن مالىيەسى، 6-ئاينىڭ 14-كۈنى. ئىران 600 مىڭ ئەسكىرىي قىسىم، 100 مىڭ دانە راكېتا بىلەن ئىسرائىلىيەدىن ئۆچ ئالماقچى بولدى. دوزاخنىڭ دەرۋازىسىنى ئاچىمەن دېدى. پەنيۈ خەۋەرلىرى، 6-ئاينىڭ 14-، 2 سائەت ئىلگىرى يوتاپ. ئىسرائىلىيە گەپ قىلماي، ئۆزىنىڭ ئىشىنى قىلىدىكەن-دە، بۇنداق ئۇرۇش مەيدانىدا، ۋەتەنداش. بۇ ئىسرائىلىيەلىكلەرنىڭ ئادىتى ئوخشايدۇ. لېكىن ھۇجۇمغا ئۇچرىغان تەرەپ، مەسىلەن، خاماستەك، ئىراندەك تەرەپلەر نېمە دەپ تۇرىدىكەن دېسە، ئۇنداق قىلىۋېتىمەن، بۇنداق قىلىۋېتىمەن. مانا ھازىر ئىران دەپتىكى، 600 مىڭ كىشىلىك ئەسكىرىي قىسىم بار، 100 مىڭ دانە راكېتا بىلەن مەن ئىسرائىلىيەنى پۇشايمانغا قالدۇرىمەن، دېدى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. جاڭ يۈشياڭنىڭ ھەربىي ئۆزگىرىشى شى جىنپىڭنى چارىسىز قىلىپ قويدى. ھەربىي ئۆزگىرىشى دېگەن ۋاقىتتا پۈتۈن ھەربىي ھوقۇق ھازىر شى جىنپىڭنىڭ قولىدىن تارتىپ ئېلىندى، ۋەتەنداش. بۇنى ھازىر كىشىلەر ھەربىي ئۆزگىرىش دەپ ئاتاۋاتىدۇ. خۇ جىنتاۋ، ۋېن جياباۋ، ۋاڭ ياڭ. ئۈچ تەرەپ بىرلىكتە شى جىنپىڭغا بېسىم ئىشلىتىۋاتىدۇ. ئۇنى قايىل قىلىشقىمۇ ۋە ياكى ھوقۇق تاپشۇر دېيىشكىمۇ ۋە ياكى ئۇنىڭ ئىدىيەسىدىن مۇش قىلىۋاتقان ئىشلىرىمىزنى ئىدىيەسى ئۆتكۈزىمىز دېمەكچىمۇ، قىسقىسى. قاچان بۇلار تۆتىنچى ئومۇمىي يىغىن دېدى ئېلان قىلىدىغان ۋاقىت. ھازىر ئەمدى ما توقاچ بايرىمى دەمدۇ، ئوقاچ بايرىمى خىتاينىڭ بايرىمى ئىكەن. مۇشۇ ئايدا، مۇشۇ كۈنلەردە. تۈنۈگۈن دېدۇقما، ئاندا BDX يىغىنىمۇ ئاۋۋال چاقىرىلىدىغان بولدى. مۇشۇلارنى قوشۇپ كەلگەندە، شى جىنپىڭنى ئېلان قىلغۇچە بولغان ئارىلىقتا ئۇ قارشىلىشىدىغان ئوخشايدۇ گەپچە. لېكىن يۇقىرىقى ئەربابلار ھازىر شى جىنپىڭغا بېسىم ئىشلەتتى. بۇ دۆلەت ئىچىدىكى ئاددىي كىشىلەر. جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىن كەلگەن خەۋەركەن، تور بېتى 3 سائەت ئىلگىرى. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپ ئۆمۈر تىلىدى. 6-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا قۇرۇقلۇق ئارمىيە ئەسكەرلىرى ھەربىي پارات ئۆتكۈزدى. فوكس يەر شارى خەۋەرلىرى، 6-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكىدا ھەربىي پارات ئۆتكۈزۈپ، قۇرۇقلۇق ئارمىيە ئەسكەرلىرى بۇ قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپقا ئۆمۈر تىلىدى. فوكس يەر شارى خەۋەرلىرى، 6-ئاينىڭ 12-كۈنى يۇتۇپ. جۇڭگو ئىراندا سىياسىي ھاكىمىيەت ئالمىشىدۇ. جۇڭگودا، ئىراندا سىياسىي ھاكىمىيەت ئالمىشىدۇ. ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسىنىڭ مال بىساتىنى مۇسادىرە قىلىمىز دېدى. ھازىر ئىراندا قارىغاندا، ۋەتەنداش، بۇ ئالمىشىدۇ سىياسىي ھاكىمىيەت دېسىمۇ، ئالماشمايدۇ سىياسىي ھاكىمىيەت دېسىمۇ، بىز ئىسرائىلىيەنى پۇشايمان قىلدۇرۇۋېتىمىز دېسىمۇ، بىراق ئىرانلىقلار ھازىر كوچىغا چىقىپ نامايىش قىلىپ، ئۇرۇشقا بارىمىز، ئۇرۇش قىلىمىز دېسىمۇ، بۇنىڭدىن قەتئىينەزەر، بۇ ئۇرۇش ئىران سىياسىي ھاكىمىيىتىنىڭ ئۇلىغا ياكى ئۇنىڭ فۇندامېنتالىغا زەربە ئېلىپ كېلىدۇ، ۋەتەنداش. ئىشنى شۇ ۋاقىتتا كۆرىمىز. ئىران بىلەن ئىران خەلقى ئوتتۇرىسىدىكى، ئىران ھۆكۈمىتى بىلەن ئىران خەلقى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى شۇ ۋاقىتتا كۆرىمىز، ۋەتەنداش. دېمەك، ھازىر بۇ يەردىكى بۇ ھۆكۈم جۇڭگودا ھەم ئىراندا سىياسىي ھاكىمىيەت ئالمىشىدۇ. ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسىنىڭ مال بىساتىنى مۇسادىرە قىلىمىز دېدى. ئەسلى ماۋزۇ مۇنداق. ئىراننىڭ گېنېرالى قېچىپ كەتتى. يۇقىرىدا ئۆلگەن گېنېراللاردىن باشقا يەنە بىر گېنېرال تەسلىم بولۇشقا قېچىپ كەتتى. ئوتتۇرا شەرقنىڭ تارىخىنى قايتا يازىمىز. رۇسىيە ئىستىخبارات ئىدارىسى شى جىنپىڭنىڭ ئەھۋالىنى مەخپىي دوكلات قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا قاراتمىلىققا ئىگە بىر ھالدا قول سالىدۇ. مەخسۇس جۇڭگوغا قارىتىپ ئامېرىكا قوشما شتاتلىرى قول سالىدۇ. مەيلى ئىقتىساد، مەيلى دىپلوماتىيە، مەيلى قايسى جەھەتتىن، بۇ يەردە ئۇ شەرتلەر يوق. شۇنداق بولسىمۇ دېيىلگىنى ھازىر قاراتمىلىققا ئىگە بىر ھالدا ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا قول سالىدۇ. 2 سائەت ئىلگىرى يۇتۇپ. ئۈمىد ساداسى. ئارمىيە گېزىتى توپتوغرا 8 كۈن ئارقا-ئارقىدىن ماقالە ئېلان قىلىپ، شى جىنپىڭنى تەنقىد قىلدى. مانا بۇ بىر مۆجىزە ئىكەن-دە، ۋەتەنداش. جيېفاڭجۈنباۋ، جۇڭگو ئازادلىق ئارمىيە گېزىتى. مۇشۇ گېزىت مۇشۇ يېقىندىن بېرى توپتوغرا سەككىز پارچە ماقالە، يەنى ئۇنداقتا ئۇدا 8 كۈن ئېلان قىلدى دېگەن گەپ. شى جىنپىڭنى تەنقىد قىلدى. جاڭ يۈشيا مۇشۇنداق پەيتتە مەيدىسىگە ئۇرۇپ تۇرۇپ، گېنېرال جاڭ يۈشيا، ئارمىيە پۈتۈنلەي ئىشەنچلىك ھازىرقى نۆۋەتتە. ئەگەر ھەر قايسىڭلار قوشۇلىدىغان بولساڭلار، مەسىلەن، ۋېن جياباۋ، ۋاڭ ياڭ، خۇ جىنتاۋ، يەنە باشقىلار، زېڭ چىڭخۇڭ دېگەندەك سابىق سىياسىي بيۇرو ئەزالىرى قوشۇلىدىغان بولساڭلار، مەن ھازىر شى جىنپىڭغا قول سالىمەن، دېدى. دېمەك، مىرزا قاماققا ئېلىندى، كېسەل بوپ كارىۋاتتا ياتتى، 20 كۈن يوقىلاپ كەتتى، لۇكاشېنكو بىلەن كۆرۈشتى، كىم بىلەن كۆرۈشمىدى دېگەن خەۋەرلەرنىڭ ھەممىسى يىغىپ كەلگەندە، بۈگۈن بۇ گەپ بىلەن ئېيتساق، جاڭ يۈشيا نېمە دېدى؟ سىلەر ماقۇل دېسەڭلار، ھازىر قولغا ئالىمەن، دېدى. تەنقىد. سۇشاخۇ 6-ئاينىڭ 14-كۈنى يۇتۇپ ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، جۇڭگونىڭ بىرىنچى شەھىرى، نېفىت شەھىرى، يۈمىن شەھىرى. يۈمىن شەھىرى، يۈمىن گەنسۇ ئۆلكىسىدىكى بىر شەھەر. ئۇنىڭ ئۇ تەرەپتە جايۈەن دېگىنى بار. ئۇ جايۈەنگە قوۋۇقى ئۇ بۇ دېگىنى بىزنىڭ ۋەتىنىمىز، مۇستەملىكە ۋەتىنىمىز ئۇيغۇرىستانغا يېقىن. مۇشۇ ئارىلىقتىكى گەپلەر. شەھىرى بىر نەچچە يۈز مىڭ ئادەم بۇ شەھەرنى تاشلاپ چىقىپ كەتتى. ھازىر بۇنى تولۇق ئاڭلىدىم، ۋەتەنداش. يۈمىن نېفىت شەھىرىدىن بىر نەچچە يۈز مىڭ خىتاي بۇ شەھەرنى تاشلاپ چىقىپ كېتىپتۇ. شۇنچە بۇ نەگە كەتتى دېگەن سوئال چىقىدۇ، چىقىدۇ دېسەم چىقمىدى. بىراق بىر ئايال جاۋاب بەرگەندە بۇ كامېرامەنگە، بۇ ئادەملەر جايۈەنگە كەتتى دېدى. ئۇ ۋاقتىدا شىنجاڭ چېگراسىغا، مۇستەملىكە ئۇيغۇرىستان چېگراسىغا يېقىنلاپ بارغان بولىدۇ، ۋەتەنداش. جايۈەندە نېفىتلىك بارمۇ يوقمۇ؟ بۇنىڭ ئۆزى بىر گەپ، مەن ئاڭلىمىدىم. جايۈەن قوۋۇقى ئەتراپىدا جۇڭگونىڭ نېفىت ئوكرۇگى بار دېسە، ئەنە ئاڭلىمىدىم. يۈمىن. بۇ يۈمىن نېفىتلىكىنى 1956-يىلى سابىق سوۋېتلار ئېچىپ بەرگەن. تېخنىكا سوۋېتلارنىڭ، بۇرغىلاش سوۋېتلارنىڭ، ئىنژېنېر سوۋېتلارنىڭ نېفىتنى خىتاي ئۆزى ئالاتتى. شۇ ۋاقىت ئېچىپ بەرگەن. بۈگۈن بۇ شەھەرگە قارىسىڭىز، ئۆيلەر تاشلىنىپتۇ، بىنالار تاشلىنىپ كېتىپتۇ. يېڭى-يېڭى ئۆيلەر. قاچان سېلىنغان؟ يىل ھېسابىدا 2014-يىلدىن باشلاپ سېلىنغان ئۆيلەركەن، ۋەتەنداش. 1000 يۈەنگە ساتىمەن دېسە، ئالىمەن دەيدىغان ئادەم يوق. ئاخىرى 500 يۈەنگە ساتىمەن ئۈچ ئېغىز ئۆينى دېسە، ئالىمەن دەيدىغان ئادەم يوق. سىز بۇنى قەيەرگە كەتتى، قەيەرگە كۆچۈپ بارىدۇ؟ توسۇپ قالالمايمىزغۇ، ھازىر شىنجاڭغا ئېلىپ چىقسىمۇ، سىز، بىز توسۇپ قالالمايمىز. بۇنىڭدىن قەتئىينەزەر، بىر قەلەندەر دۆلەت. تۈنۈگۈن يەنئەننىڭ گەمىسىدە ئىنقىلاب قىلىپ، بىر تال سوك بىلەن، بىر تال مىلتىق بىلەن ئىنقىلاب قىلىپ، جۇڭگونى ئازاد قىلدىم دېگەن دۆلەت. ھازىرغىچە قەلەندەرلىك سىزىقىدىن قۇتۇلالمىغان دۆلەت. ئۆلۈپ كەتكەن لى كېچاڭ ۋەزىر جۇڭگودا 600 مىليون خەلقنىڭ ئايلىق كىرىمى 1000 يۈەنگە يەتمەيدۇ دېگەن بىر قەلەندەر خەلق. خىتاي دېگەن ئەنە شۇنداق قەلەندەر خەلق. بۈگۈن سەن بىر شەھەردىن 200 مىڭدىن، 300 مىڭدىن ئارتۇق ئادەم ئۇ شەھەرنى تاشلاپ چىقىپ كەتتىڭ، سەن نەدە؟ خىتاينىڭ باشقا مەملىكەت ۋە باشقا ئۆلكىلىرىگە سىڭىپ كەتتىڭمۇ؟ سەۋەبى نېمە؟ قانداق سىڭدىڭ؟ بېرىپلا ئولتۇراقلىشىدىغان خىزمىتىڭ تەييارمىدى؟ ساڭا بېرىدىغان پۇلى تەييارمىدى؟ قانداق يوقالدىڭ؟ بىر نەچچە يۈز مىڭ ئادەم يۈمىن شەھىرىنى تاشلاپ چىقىپ كەتتى دېسە، بۇ سىز بىز ئويلايدىغان ئىش. نېمە سەۋەبتۇ دەپ ئويلايمىز. ئۇنىڭ ئىچ ئاغرىتىپ كۆيۈنۈپ ئەمەس، بۇنىڭ سەۋەبى نېمىدۇ دەپ ئىچ ئاغرىتمايمىز، بۇنىڭ سەۋەبى نېمىدۇ دەپ بىلمەكچى بولىمىز، ۋەتەنداش. نېمە سەۋەب؟ بۇنى شىنجاڭغا يۆتكەيدۇ، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا يۆتكەيدۇ دېسىڭىز، بىراقلا بىر سەپەردە بىر نەچچە يۈز مىڭ ئادەمنى ئۇيغۇرىستانغا كۆچۈرۈپ چىقىش خىتاي ئۈچۈن ئېغىر بەدەل بۇ، ئېنىڭ كېتىدىغان ئىقتىساد. شىنجاڭنى شۇنداق سېلىپ تەييارلاپ قويغان ئۆيلەر بارمۇ يوقمۇ؟ بۇنىڭ ئۆزى بىر گەپ، ياكى ئۇيغۇرلاردىن تارتىپ ئالامدۇ ئۆينى؟ ياق، بۇ يەردە شىنجاڭغا كۆچتى دېگەن گەپ يوق جۇما. ما ئېسىڭلاردا بولسۇن، شىنجاڭغا كۆچتى بۇ كۆچمەنلەر دېگەن گەپ يوق. جايۈەنگە كەتتى. جايۈەندە نېمە ئىشى بار؟ يا نېفىت ئىدارىسى بولمىسا، يا نېفىت ئوكرۇگى بولمىسا. مەن بۇنىڭغا ھەيران، بۈگۈن سىلەرگە يەتكۈزدۈم. گەپ مۇشۇ قەلەندەر دۆلەت ئۈچ ئېغىزلىق ئۆينى 500 يۈەنگە ساتىمەن دېسە، ئالىدىغان ئادەم يوق دېسە، بۇنىڭغا ھەيران قالىمىز-دە، ۋەتەنداش. بۇ خەۋەرنى يازغان كىشىلەر ساياھەتچىلەر خاتىرىسى. 8 كۈن ئىلگىرى، 6-ئاينىڭ 14-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر ئەمدى، خۇلاسە شەكىلدە خەۋەر دەيلى بۇنى. پىرېزىدېنت ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئىسرائىلىيە ياخشى ئىش قىلدى، دېدى ۋە ئاگاھلاندۇرۇپ، بۇ بىر يېڭى باشلىنىش دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 13-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئىسرائىلىيە 13-كۈنى ئەتىگەندە ئىراننىڭ ھەربىي ئەسلىھەلىرىگە ھۇجۇم قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھۇجۇم قىلىش ناھايىتى ياخشى ھەرىكەت بولدى دەپ كۆرسەتتى. ھەمدە ئاگاھلاندۇرۇش بېرىپ، بۇ بىر باشلىنىش دېدى. ئىران جاۋاب قايتۇرۇپ، ئىسرائىلىيە بۇ ئەخمىقانە ھەرىكىتىدىن پۇشايمان قىلىدۇ دەپ كۆرسەتتى. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز مانا مۇشۇ يەردە. ئەڭ ئاساسلىقى بۇ لېكسىيەدە سىز دىققەت قىلىدىغان مەسىلە، ئىسرائىلىيەنىڭ ئىرانغا ھۇجۇم قىلىشى، ھۇجۇم قىلىشتىن پەيدا بولغان مەسىلە نوقۇل ھالدا بىر ئىران مەسىلىسى ئەمەس، ۋەتەنداش. نوقۇل ھالدا بىر ئىران مەسىلىسىلا ئەمەس. بۇ يەردە ئوق مەركىزى دۆلەتلەر بار. بۇنىڭدا مۇناسىۋەت رۇسىيەگە، بۇنىڭدا مۇناسىۋەت جۇڭگوغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بۇ سىز، بىز دىققەت قىلىمىز بۇ مەسىلىگە، ۋەتەنداش. يەنى ئوق مەركىزى دۆلەتلەر پارچىلانسا، باشتا دەپتىغۇ، جۇڭگودا ئۆزگىرىش بولىدۇ، ئىراندا ئۆزگىرىش بولىدۇ دەپتۇ. بۇنىڭ ئاخىرقى دەۋرى ياكى تەسىر قىلىشتىن پەيدا بولىدىغان ئاخىرقى نەتىجە. ئۇنىڭدىن كېيىن ئىسرائىلىيەنىڭ ئىرانغا ھۇجۇم قىلىشىنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ يۇقىرىقىدەك ئىپادە بىلەن ناھايىتى ياخشى ھەرىكەت بولدى دەپ قوللاپتۇ ۋە ياكى شۇنداق مەدەت بېرىپتۇ ئىسرائىلىيەگە. بىز باشتا ئېيتتۇق، بۇ ئىران، ئوتتۇرا شەرق، ئىران، ئوتتۇرا شەرق دېگەن زامان زامانلاردىن تارتىپ، مۇشۇ دەۋرگە كىرىپ كەلدى، ئاخىرى ئىران بۈگۈن بىر ئوبيېكتقا ئايلىنىپ، ئىسرائىلىيە ھۇجۇم قىلىدىغان نىشان بولۇپ قالدى، ۋەتەنداش.